وشدل، وشدل، من یاتون۔ بیا، بیا، منی دلوش، منی مہرانی سنگت، منی مہرانی شریدار۔ وشدل، اے چہ روچی مرچی دراہیں بلوچ مہروان انت۔ دلوش، مروچی روچے دومی و ماہ مولمان، بزاں مروچی بلوچی دود و ربیدگی روچ انت۔ وشدل، اے چہ کدی و چونکا بیتہ؟ دلوش، چونائی ءَ بلکن 2009، 2010 چیزے ورنا، بلوچ بی ایس او ورنا، اے روچا ہر سال ہمے روچا وتی دلا دارنت کہ مئے بلوچی دود ربیدگی چست و ایر دیما بیاینت۔ تئی دلوش، شروع و سرکار و سک مخالفت کرتگ، خلاف بوتہ ایشی۔ چیزی بلوچ جتگ و کشتگ و ٹپی ہم کرتگ۔ بلے مروچاں ہم سرکار ہمے روچا دارگ انت۔ گڑا وشدل، تو گوشے کہ یک سرکاری روچا وتا ہور ہوار کن، اے شر انت؟ ہو، دلوش، بچار، اگر ما 14 اگست ءَ کہ پاکستانی روچیں، اگہ مئے بلوچ برونت، ہور ہوار بنت، ہو، بزاں ما بلوچ نہ وش بی۔ بلے اے روچ تئی جاگہ آتکہ دیما داشتہ، دارتگ وتارا کہ سرکار ہم وتی نام ءَ ہوار کنگ انت۔ رو اصل قصہ مئے بلوچی انت۔ اگر شمارا یاد انت، باریں سالے دو سال پیش ہم ایرانی کنسل مردم کوئٹہ ءَ ہمے گپ جتگ ات کہ ما ہم مغربی بلوچستان ءَ اے روچ ءَ داریں، بلے گپ و کرد یک و نہ بنت۔ بلے بچار، وشدل، لہتے مئے زانتکار گوشگ انت کہ ناچ و شعر و باگڑو مئے بلوچی دود ربیدگ نہ انت۔ دلوش، بچار، شعر و باگڑو ناچ ہم ہو مئے دود ربیدگا ضرور کاینت، ضرور۔ مئے زانتکار ہر چونیں زانتکار بنت، بزاں کدی نہ کدی نازانتی ہم آوانی توکا کیت۔ چہ اے باروا ما شما مرنجین، دلا میارین۔ اے دنیای توکا چشیں دلوش مردم نیست کہ پرفیکٹ، یعنی پہکیں چیزا بزانت۔ تنیدی ماتا ہنگت چوشیں نزاتگ۔ مطلب، چوشیں مردم ہنگت نی کہ دراہیں چیزا بزان۔ اشی ما شما سرپد ببین۔ دلوش، من گوگل ءَ شتگ و ہمے دود ربیدگی و انسان و انسانیتی قصہ وا چارتگ۔ چیزے ایکسپرٹ، یعنی ہما خاص خاصیں زانتکاراں، 1985 تا 1993، 8 سال بینا۔ گڑا اے 8 سال توکا ہمے دود ربیدگی چست ایرانا چارتگ و وتی دیدانک مارا گوشتگ، یعنی بوتگ ایر کتگ ات چہ گوگل ءَ۔ عرب، دنیای عرب و مسلمانی ملکان بالکل ہما جاگہ اتنت کہ 1985 بوتگ انت، 93 بالکل ہما جاگہ انت۔ ادا بہرحال آوانی اے چارگ کہ مئے، ما شما زانیں کہ پدا مارا بلوچ ہم گوں پاکستانی بہ بیت، ایرانی بہ بیت، دگری بہ بیت، چیزے نزیکی ہور ہواری ہم ہست، وتی خاصیں چیز ہم ہستن۔ بل آ ہمے گندن کہ سیر آروس، نکاح، ایدگر، آدگر کہ کجام گو کجام نزدیکتریں، آوانا چو مسترین گروپ کتگ۔ نی ای مسلمانی ملک درستاں ہما جاگہ اتن۔ لاتین امریکا کم مکے چہ وتی جاگہ سرتتن۔ کاتولیک، ہما عیسائی کاتولیک ملکان کم و باز دیماتر شتتن۔ بلے خاص ہمے آنگلو سیکسی و ہمے مغربی یورپ ای سک باز و چہ یدگران دیماتر شتتن۔ پدا اے رودراتکی یورپ کمتر بوتتن، چہ مغربی یورپ باز کمتر اتن۔ یعنی مطلب ادا ارتودکس، عیسائی ارتودکسی ملک رودراتکی یورپ ببیت۔ گو ہنچوش ای ہندو سیویلائزیشن و بودایی سیویلائزیشن ہم دیماتر شتتن چہ آ جاگاہی کہ ہستتن۔ وشدل، اگر تو بگوشے کہ ما بلوچ، بلوچانا دوست بیت، تو کجام زبان و چنچو گوشت زانے؟ دلوش، من اے بارو پیسر خیال نہ کتہ، بلے گوشے، we Baloch loves Baloch. Vi böhlocher älskar böhlocher. مئے بلوچ لائست rakastaa böhlochelaista. ما بلوچ ها به بلوچ ها عشق می‌ورزیم. بلے وشدل، تو ایشانا گوشت، بلے آ بلوچی ءَ کہ تو گوشت، آ اندازہ و نہ۔ ہو دلوش، ہمدان گندگ بیت، زانگ بیت کہ ما وتی زبان ءَ چنکس کمزور ایں۔ یونیسف گوشگ انت، آ مردمے کہ وتی ماتی زبان ءِ وانگ و نبیسگ مزانت، آئی بے سواد، بے سواد مطلب ہما کہ نہ وانگ زانت، نہ نبیسگ۔ دلوش، من بے ہیال مکناں، گڈسرا بچار دود ربیدگی روچ، اگر تو کسان کسان خلاصہ بکنے، ای بیت دود ربیدگ انت کہ ما انسانانا آ رنگ آ پیم کہ ہستین مارا پیش داریت۔ پدا آخری مئے گہار ہوران، ہوران بلوچ، دو سے روچ انت کہ پاکستانی چیردستی ادارہ آئی ءَ ترسینگ انت و وڑ وڑیں اشارہ کنگ انت کہ ما ترا چو کشین، اے رنگ کنین، آ رنگ کنین۔ من دلوش گوشوں کہ ما بلوچ تہنا دعا مکنیں کہ آرا ہچی مبیت۔ مئے فرض انت کہ چشیں وہدا وتی گہارا کمک بکنیں، ہر وڑیں کمکے کہ چہ مئے دستا بیت۔ پدا دلوش، دود و ربیدگ و کلچر روچ، یعنی تو پہ ڈاکٹر دین جان ءَ کہ تپنگ بڈا نہ بوتگ، یک دکترے قلمے و سوچنے کیسگے بوتگ۔ آئی چک سمی و مہلب وتی چکی روڈانی سرا ادارہ پہ ادارہ و اخبار پہ اخبار گوازینت۔ دود ربیدگ یعنی اشی کہ تو وتی توارا چست بکن۔ پہ میر احمد آشوبی، بلوچی و براہوئی بہترین گوشندہ، آئی 15، 16 سالگیں چک گوں سئے چار ناکوزات، تروزاتکا گار ببیت۔ اشی ہر انسان، ہر بلوچ فرض انت۔ دود ربیدگ یعنی اشی۔ بے ہیال مکن۔ دلوش، باندا۔